جهڏو مان هفتو اڳ گرفتار ڪيل نوجوان ۽ 12 سالا نينگر کي سي آء اي ميرپورخاص پوليس ظاهر نه ڪيو، وارث سراپا احتجاج بڻيل. خبر موجب جهڏو جي عليڪو هائوسنگ سوسائٽي جي رهواسي عورتن مسمات ثمرين چانڊيو، هدايت خاتون ۽ مسمات نسيمه چانڊيو پنهنجي معصوم ٻارڙن سان گڏجي سي آء اي ميرپورخاص پوليس خلاف احتجاجي مظاهرو ڪيو. ان موقعي تي هنن صحافين آڏو دانهيندي چيو آهي ته اسان جي نوجوان باقر چانڊيو ۽ 12 سالا نينگر ممتاز چانڊيو کي هفتو اڳ سي آء اي پوليس ميرپورخاص شهر مان ڪار سميت گرفتار ڪري نامعلوم هنڌ منتقل ڪري ڇڏيو. هنن الزام هڻندي چيو آهي ته پوليس نوجوان ۽ نينگر کي آزاد ڪرڻ جا 85 لک رپيا طلب ڪري رهي آهي. هنن I G Sindh, D I G ۽ S S P Mirpurkhas سميت سمورن وس وارن کان مطالبو ڪيو آهي ته نوٽيس وٺي اسان جي ماڻهن کي آزاد ڪري انصاف فراهم ڪيو وڃي.